اسلام ابتدایا اکا مشکل اتن اسلام سربرا کہ چونیں چونیں تکلیفاں گوں مردمان وتی روچ شپانا گوازیں۔ فرمائیں آخر یک دورے کئیت اسلام سربرا ہمے ڈول مشکلات کاینتن۔ الصابر علی دینہ کالقابض علی الجمر، اسی اشکرانی سربرا کہ اشکران کسے زوری وتی پنجگ ء تھا مان کن، نوں ہمے گرمین اشکرانا آ چے وڑ برداشت کرت کن؟ ہما وقت ء تھا کہ اے اشکر آئی دستا سوچن، سلہ سوچن، گوشت ء سوچن، خون درک ء، ریم درک ء، واجہ بہ اڈا سر بی، آ برداشت کنتن، گڑا ہما ڈول برداشت بی۔ اگر نہ، الصابر علی دینہ کالقابض علی الجمر، اے اشکرانی دست ء پنجگ ء تھا مان کنگ و دارگ ء مصداق ایں۔ مروچی ہما مردم کہ دین ء سربرا وتی ایمان ء بچاؤ ء مضبوطاں، آوانی حال ہمے۔